کیلیان امباپه اولین مرتبه در کارنامه‌اش پنتاتریک انجام داد. در دایره بازی‌های دور یک 16 فینال جام فرانسه دسته‌های پی د کاسل و پاریس سن ژرمن با هم رقابت نمودند. آخری دسته‌ها در ورزشگاه بولار دل سیس دایر شده با حساب کلان 7-0 بر نفع مهمانان خاتمه یافت. گل‌ها را از هیئت دسته شهر پاریس کیلیان امباپه و نیمار و سولر به ثمر رسانیدند. باید قید نماییم که در این رقابت امباپه توانست که 5 گل به ثمر رسانیده مؤلف پنتاتریک گردد. قابل ذکر است که این اولین پنتاتریک کیلیان امباپه در کارنامه ورزشیش به حساب می‌رود. اینچنین امباپه اولین بازیگر پاریس سن ژرمن گردید که در تاریخ باشگاه مؤلف پنتاتریک شد. همکنون با این غلبه دسته شهر پاریس راهش را به دور 1/8 نهایی جام فرانسه هموار نمود و با دسته مارسل که قبلا دسته رین را با حساب مینیمالی 1-0 شکست داده بود رقابت خواهد کرد. صاحب فعلی جام فرانسه دسته نانت به حساب می رود. فوتبالباز شوئدی زلاتان ابراهیموویچ در انجام موسم امساله به کارنامه ورزشیش خاتمه می‌بخشد. حمله‌گر شوئدی جراحت برداشته بود و طبابت او بسیار هم طول کشید. گفته می‌شود که سنه نوی تخمینی بازگشت فوتبالباز 41 ساله شوئدی به میدان آخر ماه فوریه گفته شده است. باشگاه میلان در ساختار دسته به زلاتان ابراهیموویچ وظیفه نو پیشنهاد کرده است که او می‌تواند در دسته سفیر باشد. فرناندو سانتوش سرمربی تیم منتخب پولشا تعیین گشت. رئیس اتحادیه فوتبال پولشا سزاری کولشا در صفحه توییتر خود اعلام کرد که فرناندو سانتوش سرمربی نوی تیم ملی پولشا انتخاب شده است. معرفی سرمربی و نشست مطبوعاتی با سانتوش در فدراسیون فوتبال پولشا صورت گرفت. یادآور می‌شویم که فرناندو سانتوش از سال 2014 سرمربی تیم منتخب پرتغالیا را بر عهده گرفته بود و پس از جام جهانی سال 2022 منتخب را ترک کرد. سانتوش با منتخب پرتغالیا سال 2016 جام اروپا و سال 2017 لیگ ملت‌های اروپا را به دست آورده است. سادیو مانه تا هنوز شفا نیافته است. با گفته روزنامه‌نگار دانی خیل، حمله‌ور باواریا سادیو مانه در بازی اول دسته بر ضد پاریس سن ژرمن در دور 1/8 نهایی لیگ قهرمان‌ها اشتراک نمی‌کند. با اطلاع منبع سنگالی 30 ساله برای برقرار کردن جراحتش وقتی کافی نخواهد داشت. هرچند باشگاه میونخن کوشش دارد که معالجه این بازیگر را سرعت بخشد، لیکن شرکت او در بازی اول دور 1/8 نهایی لیگ چمپیون‌های اروپا با پاریس سن ژرمن از امکان بیرون است. یادآور می‌شویم که مانه 8 نوامبر سال 2022 در بازی دور 14 بوندسلیگا بر ضد وردر برمن که با حساب 6-1 باواریا پیروز شده بود جراحت برداشته از آن وقت به میدان آمده است. با این جراحت مانه نتوانست که در جام جهان در هیئت منتخب سنگال هم شرکت ورزد. بازی اول دور 1/8 نهایی لیگ قهرمان‌ها میان دسته‌های پاریس سن ژرمن و باواریا روز 14 فوریه در پاریس برگزار می‌شود. بازی جوابی باشد روز 8 مارس در میونخن دایر می‌گردد. هری کین در هیئت توتنهام بازی 300 را دایر نمود. در بازی دور 21 پرمیر لیگ انگلیا باشگاه توتنهام در سفر بر فولخم غلبه کرد. این بازی 300 در فعالیت هری کین در هیئت دسته توتنهام به حساب می‌رفت. سروان دسته در این واخوری جشنی توانست که یگانه گل غلبه آور را به ثمر رساند و غلبه دسته‌اش را تأمین نماید. حالا باشگاه توتنهام با 36 امتیاز در جدول پرمیر لیگ انگلیا زینه پنجم را کسب می‌کند. باشگاه فولخم باشد با 31 امتیاز در جای هفتم موقع دارد. همکنون در دور بعدی توتنهام در میدانش با منچستر سیتی روز 5 فوریه و فولخم در سفر با چلسی روز 4 فوریه میدانداری خواهند کرد. فرانک لمپارد از وظیفه سرمربی باشگاه اورتون برکنار شد. با اطلاع سکای اسپورتس فرانک لمپارد از وظیفه سرمربی دسته اورتون برکنار کرده شد. لمپارد 44 ساله 31 ژانویه سال 2022 رهبری اورتون را به عهده گرفته بود.
ва даста зери роҳнамоияш натиҷаҳои самаранок нишон дода натавонист. ҳоло Эвертон дар ҷадвали Премер-лигаи Англия бо касби 15 имтиёз дар ҷойи 19 қарор дорад. даста аз 22 октябр инҷониб ғалаба карда наметавонад. он вақт Эвертон муқобили Кристал Пелас бо ҳисоби 3-0 ғалаба карда буд. аз он вақт инҷониб даста дар 10 бозӣ 8 бохт ва 2 мусовӣ дар ҳисоб дорад. ёдовар мешавем ки Эвертон бозии навбатии худро рӯзи 4 феврал муқобили Арсенал баргузор мекунад. ҳамчунин дастаи Эвертон аз соли 1951 инҷониб аз Премер-лигаи Англия беруна шудааст. Марко Ройс мехоҳад ки Борусия Дортмундро тарк кунад. нимҳимоятгари дастаи Борусия Дортмунд Марко Ройс омода аст ки дастаашро иваз намояд. Ройс аз он таассуф мехӯрад ки то кунун аз бошгоҳ шартномаи нав нагирифтааст. ҳатто гуфтушуниде ҳам миёни бозингар ва роҳбарияти даста доир нашудааст. аз ин сабаб Марко дар бораи иваз кардани даста фикр мекунад. футболбози 33 сола аллакай аз ин тасмими хеш агенташро огоҳ кардааст. дар ин бора Спортван иттилоъ додааст. ҳоло ба Марко Ройс дастаҳои Манчестер Юнайтед ва Лейпсиг мароғ зоҳир кардаанд. ҳамчунин худи Ройс мехоҳад ки дар Олмон бимонад. дар Борусия ӯ мавсими 11-умашро паси сар мекунад. ёдовар мешавем ки Марко Ройс дар ин мавсим 12 бозӣ анҷом дода ва задани 3 гол ва 4 партофти головар ноил гардидааст. Криштиану Роналду дар бораи модараш чӣ гуфт? ба футболбози португалӣ суол карданд ки чаро шумо то ҳол бо модаратон зиндагӣ мекунед. маҳз ҳамин савол дар яке аз мусоҳибаҳо ба Криштиану Роналду дода шуда буд. ҷавоби бозингар бошад хеле таъсирбахш аст. модарам худро барои ман фидо карда маро ба воя расонид. вай гурусна хоб мекард то маро сер кунад. мо умуман пул надоштем. вай ҳафтаи 7 рӯз ва шабона ҳамчун зани фарош кор мекард то ба ман аввалин пояфзоли варзишӣ харад то ман бозӣ кунам. тамоми муваффақияти ман ба ӯ бахшида шудааст ва то даме ки вай зинда аст ҳамеша бо ман хоҳад буд. ин ягона коре аст ки ман барояш карда метавонам. вай паноҳгоҳ ва бузургтарин тӯҳфаи ман аст.